ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي ان وقت اسين توهان کي ڪنڌڪوٽ مان خبر ڏيندا هلون ته چاچڙ برادري جي قتل ٿيل ڏهه ڄڻن جي تڏي تي امي رباب چانڊيو پهتي جتي هن ميڊيا سان ڳالهائيندي چيو آهي ته. هي جيڪو واقعو ٿيو آهي ان ۾ هڪڙي خاندان جا هيترا ميمبرس ماريا ويا آهن ٺيڪ آهي هڪڙي خاندان جا نو ڏهه قتل ٿين ٿا اها سراسر سنڌ حڪومت جي نااهلي آهي پوليس جي نااهلي آهي امن قائم نٿو ڪرايو وڃي هتان جي عوام چڱي طريقي سان ڄاڻي ٿي جيڪو واقعو ٿيو اسان سان اهو به قبائلي سرداري نظام جي ڪري هڪڙو واقعو ٿيو آهي. هن نظام ۾ ڪجهه به ناهي رکيل. توهان پاڻ سڀئي سمجهو ٿا هي جيڪو واقعو ٿيو آهي هاڻي منهنجو هميشه کان هڪڙي منهنجي اسٽرگل رهي آهي ته بابا جيڪو نظام آهي توهان ان نظام ۾ ته ڪجهه رکيل ناهي. ماڻهو مارائڻ کان سوا ٻيو ڪو ڪم ٿئي نٿو. توهان هڪڙو مثال آهي توهان مون کي ٻڌايو ته ڪڏهن ڪنهن به قبيلي ۾ هي برادرين جو سسٽم ڇو رکيو ويو آهي ڪو ڪي سردار پاڻ ۾ وڙهيا هجن ڪڏهن ٻه سردار وڙهيا هجن ۽ ڪو سردار ماريو ويو هجي هي عوام کي ماريو ٿو وڃي هي اسان جي لاء هڪڙو ناسور بڻيل آهي اسان عوام کي سمجهڻ گهرجي اسان کي سجاڳ ٿيڻ گهرجي ته اسان هن نظام جي پوئتي نه لڳون اسان کي پنهنجي حقن جي لاء پاڻ وڙهڻو آهي اسان کي پنهنجي جدوجهد پاڻ ڪرڻي آهي اسان کي پنهنجي قسمت پاڻ ٺاهڻي آهي سو منهنجو اهو ئي آهي ته ڏسو سنڌ پوليس ته ٽوٽلي ناڪام آهي سنڌ پوليس جٿي به هجي چاهي اسان جو واقعو هجي چاهي سنڌ ۾ جنهن به جڳهه تي جيڪو به واقعو هجي سنڌ پوليس فيل ٿي چڪي آهي ان ۾ جڊيشري جو به اهو رول آهي ته اسان جو عدليه جيڪو نظام آهي ان تي وڏو سوال آهي ته تهان ماڻهن کي انصاف نٿو ملي شايد تڏهن ڏهه ڏهه مرڊر ٿين ٿا هڪڙي هڪڙي گهر جا ۽ اهو ماڻهو پنهنجو انصاف وڃي ڪري پاڻ ٿا ڪن. انصاف ٿيندو ته ظاهر آهي ڪنهن هڪڙي قاتل کي سزا لڳندي ته ٻيا ظلم ڪرڻ کان پهريان ڏهه دفعا سوچيندا. هتي انصاف، عدليه، قانون جو ڪو نالو ئي ناهي. اسان عوام کي سجاڳ ٿي ڪري نڪرڻو پوندو روڊن تي. اسان کي تحريڪ هلائڻي پوندي. تنهن جي ڪري ئي وڃي ڪو انقلاب ايندو. تنهن جي ڪري ئي اسان پاڻ کي محفوظ ڪري سگهنداسين. تنهن جي ڪري ئي اسان جون جيڪي ايندڙ پيڙهيون آهن اهي محفوظ ٿينديون. مان توهان سڀن کي اڄ سنڌ جي نياڻي هجڻ جي ناتي مان هتي آئي آهيان افسوس آهي مون کي يقينن مون کي مطلب منهنجي دل ۾ ايترو ڏک آهي هن واقعي جو ڇو ته مون کي خبر آهي جيڪي جيڪو گهر اجڙيو آهي نه مون کي مان انهن جو درد سمجهي سگهان ٿي منهنجي گهر جا ٽي مرڊر ٿيا منهنجي گهر جا ٽي وڏا ويا مان هنن جو درد چڱي طريقي سان سمجهي سگهان ٿي توهان سڀن کي منهنجي اها گذارش آهي توهان سڀئي ان نظام جي پوئتي نه لڳو توهان پنهنجي ٻچن کي تعليم ڏيو توهان اڳتي وڌو توهان پڙهو ۽ هن نظام مان پنهنجي جان ڇڏايو. هي جيڪا تحريڪ هلي ٿي چاهي سنڌ مان ڪهڙو به ماڻهو اٿي بيهي ٿو ان جو توهان ساٿ ڏيو ۽ توهان پنهنجي حقن جي لاء وڙهو جدوجهد ڪيو. ايس ايس پي ڪشمور آهي انهن جي لاء اهو منهنجو ميسيج ضرور آهي ته توهان پنهنجي علائقي ۾ امن قائم ڪرايو ڇو ته ڏسو اسان جي واقعي ۾ ميڊيا شاهد آهي سڀئي گواهه آهن اسان جا جيڪي ابسڪونڊرس هيا پروڪليمڊ آفينڊرس هيا روپوش جوابدار انهن کي پڪڙڻ لاء سنڌ پوليس ناڪام ٿي چڪي ڊيل ڪري ماڻهو وٺي آيا امجد شيخ صاحب کي مان اهو ئي چوندم تان هتي به ڀلا ڪائي ڊيل ڪيو تان کان ڪم ته ٿيندو ڪون تان ڊيل ڪري ڀلا ڏوهارين کي پڪڙيو تان ماڻهو ته اندر ڪيو جيڪي ظلم ڪن ٿا ڪنهن جا گهر اجاڙين ٿا ۽ ڏسو سنڌ حڪومت جي لاء اهو ضرور سوال آهي ته هتي تان ٻڌايو ڪو نمائندو آيو هجي هيڏو وڏو سانحو ٿيو آهي هتي ته سي ايم سنڌ کي پاڻ اچڻ گهرجندو سي ايم سنڌ توهان کي نظر آيو هجي توهان کي پيپلز پارٽي جو جيڪو چيئرمين آهي بلاول صاحب نظر آيو هجي ڇو ته ڏسو هي جيڪو سانحو ٿيو آهي هتي برادرين ۾ ڇو ٿو ڪيو وڃي مون کي چيو ويو ته هي جيڪو واقعو ٿيو آهي چاچڙ برادري سان ٿيو آهي چاچڙ برادري آهن ڪير اهي اسان جا سنڌي ڀائر آهن اسان سڀئي هڪڙي جيڪو آهي سو قوم آهيون اسان کي گڏ بيهڻو پوندو هي برادرين وارو سسٽم ڇو آهي ڇا جي لاء اهو برادرين جو سسٽم ٺاهيو ويو آهي اسان کي پاڻ ۾ وڙهايو ٿو وڃي ته جيئن اسان اڳتي نه وڌي سگهون. هيء هڪڙي سازش آهي سنڌي قوم کي تباهه ڪرڻ جي، برباد ڪرڻ جي، بدنام ڪرڻ جي. سو اسان سنڌين کي اکيون کولڻيون پونديون. مان هڪڙي نياڻي ٿي ڪري جڏهن وڙهي سگهان ٿي ته توهان ڇو نٿا وڙهي سگهو؟ توهان سڀن کي منهنجو اهو ئي ميسيج آهي خدارا اٿو. ائين نه ٿئي جو اڄ ڏهه لاش کنيا آهن سڀاڻي 15 کڻڻا پئجي وڃن. ڇو ته ڏسو منهنجي گهر ۾ ٽي لاش کنيا وري ڇهه لاش وري نو 12 ائين تعداد وڌندو ٿو وڃي گهٽتائي نٿي ٿئي ڇا جي لاء ڇو ته اسان عوام ننڊ پيا آهيون اسان ٻه ڏينهن هڪڙي تحريڪ هلايون ٿا وري اسان گهرن ۾ ويهي ٿا رهون اسان کي مسلسل جدوجهد ڪرڻي آهي ۽ ڏسو جيڪو سرداري نظام آهي ان جي مان ان جي مان سراسر مخالفت ڪيان ٿي ڇو ته سرداري نظام ۾ ڪجهه به نه رکيل آهي جيڪي سردار آهن انهن کي سمجهڻ گهرجي اها ڳالهه اهي اگر ذميداري کڻن ٿا ته پنهنجي قوم جي ماڻهن کي جيڪو آهي سو سنڀالين ۽ هي جيڪي واقعا ٿين ٿا ڏسو سردار ۽ جاگيردار جيڪي آهن هميشه جيڪو آهي سو برادرين ۾ ماڻهن ۾ جهيڙا ڪرائن ٿا ۽ پاڻ جيڪو آهي سو صبح جو کڻي چئجي ته گڏ گهمندا ٿا وتن ناشتا ڪندا ٿا وتن ته اهي ڳالهيون نه ٿيڻ گهرجن تقريبن ڇو ته نائنٽي نائن پرسنٽ ائين آهي ائين نه آهي ته پنج ئي آڱريون برابر آهن پر 99% ائين آ ته سردار جاگيردار سڀ پنهنجي مفادن لاء گڏ آهن سو اهي شيون نه ٿيڻ گهرجن جيڪڏهن عوام سمجهي سردار جاگيردار اها پريڪٽس ڪن ٿا ته عوام انهن کي رجيڪٽ ڪري اها جاگيرداري نظام نامنظور هئڻ گهرجي. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.